گوشی انا ما ہمدا بی کہ جنک قاتلے۔ نو ما ہمے گپ حیران۔ گوش دار اما، قاتل شما پیری نو مرتگے پہ قاتل۔ کسان دل گترے وا۔ مارا دل مانی زن ما تئی دل بوتی اسپیت ریشی کہ مارا دل مانی۔ اما لوگو ہمیشاں۔ آئی لوگ ہمیشیں۔ آ، لوگ ہمیشیں۔ جندے ہمدا بی بی تو شریں۔ جندے دستا بکپی۔ لوگ ہمیشیں، ہمیشیں۔ ہمیں۔ مردم ہستے؟ ہمے دے، ہاں؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ چونے؟ جوڑے؟ ڈڈے وشے، جوڑے۔ ڈڈے واجہ وشے۔ نندے۔ اے سر جا چیرا۔ شر، شر واجہ، شر واجہ، شر واجہ، گی، گی، گی واجہ۔ وشے شما؟ شکر الحمدللہ۔ تو شر، شر وشے؟ شکر اللہ احسان، شکر۔ اللہ وش و خیر بکا۔ شکر، شکر۔ طبیعت وشے؟ شکر اللہ۔ یا واجہ دپ چہ جندے در گونی زاماتیا؟ بلے منی چک و گونڈوے۔ واجہ دپ چہ و نماسگا روا بی، نماسگیا۔ چو مچاری، اے دگہ دو جنین پیر کن۔ اے کسان دنگا جوان گونڈیں۔ تو واجہ وتی مالاں بگوش، تئی مال و حقا داں۔ اللہ بادشاہی۔ او۔ او کہ شما منی مال و حقا دیے۔ او۔ پرچہ شما را نزوری؟ نہ، تئی مال و حقا داں۔ مالے دئی، او۔ مالے داں، او۔ او کہ مال اللہ شما دیے۔ بادشاہی، او۔ ہاں، من وشاں۔ او، ما تو واجہ کہ تیار من وشاں۔ او، تو گڑا مال چیچی واجہ لوٹے وتی گپا ہم بجا۔ او، تو بگوش بل تو چیچو لوٹے۔ بچا لوٹگے گپا تو مجا۔ ہاں۔ لوٹگے بچا زیادہ ہی مال یہ کماشا ہوا، کس چو اشکا نزوری، تو چو یہ گپا وزانے۔ ہاں۔ زیادہ ہی مال مردم رب بداں۔ ہاں۔ او، اے واجہ انو سوری کوتا، تو چیچو داتا۔ تو واجہ گڑا منی گپا ماجا، تو مردماں بچار دیمے گا، آئیے ہڈ چتے ہڈا چی پکترے۔ اچھا، ہڈ پکترے۔ ہو۔ مچی شی ہڈ گرادی وری۔ ہاو۔ شر گڑا ما ترا باریں پدا گڑا حال احوال کنیں گڑا۔ شر۔ ہاو۔ ہاو۔ تو پدا وتی مال و حالانی بگوشو، پدا ترا حال احوال کنیں گڑا ترا حال دی۔ دادا، ہمیچو تو دادا، منا بدے۔ بجا ہڈا ما وشی گرادی نہ وریں۔ او۔ مال و ہمشی ما شما دیما گپ وجتا۔ او۔ شما نوتی گیگا بچارے، پدا من حال بدیے۔ انشاءاللہ واجہ خیر بی، ترا حال دی جلدی۔ بس انشاءاللہ شر ہو جا۔ او۔ شر ترا حال دی گڑا واجہ۔ شر ہو۔ او۔ گڑا ما ترا روی۔ ما ترا اجازت کنے گڑا واجہ۔ مہربانی واجہ۔ ما رویں کہ ما کم کی انگا ما ترگی انگو آنگو مردم چارگی۔ اچھا۔ شر جا۔ ما ترا حال دی گڑا۔ شر، شر۔ واجہ وشی۔ شر واجہ، شر۔ شر۔ اجازت واجہ۔ شر واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من تو شام چے گرا دے؟ اما من نظر چے بگراتی کو راشن ہوا کو شر نے سبزی۔ رمزی تو پشو تو دو سیر گوشت یار تک مشتم شیا بریانی کئی۔ گوشت بل، مر کاش کے چا دل کاش کو باندے مرچی منی۔ روے؟ او۔ برو، کجا لال جان کرا؟ او لال جان دکانا۔ شر برو بھائی۔ تازہ کاش مائی گستے اڑا۔ ہے نا تازہ کاش گوشتے اتکا، حلیمہ گو۔ ترو تو اتکگے؟ او چون زحمت وشے؟ شکر تو وشے۔ جوڑے، ڈڈے۔ شکر اللہ۔ شکر اللہ، الحمدللہ وشا۔ خیر بکا۔ دمبو۔ آپ ورے؟ آپ نہ وری نا، ما ادا ما ترتاں ہوٹل ءَ دمانو کی۔ او۔ واجہ نشتگ اتاں، ما ترتاں ہمدا چاہ و آپ ما وارت و اتکاں۔ نہ وری او۔ بارے دپ چہ حالا بکن، تو زامات کنائیں۔ دپ چہ ما شتاں او۔ ہاں۔ دپ چہ ما شتاں، ما زاماتی ہمیشہ ما ہبر بو۔ ہاں۔ بلے اے دگہ گپے جاں۔ ہاں۔ اے گوشی کہ ہمینچو مال تو داتا منا، دپ چہ منا بداں۔ پکو! ہمینچو ترا ما گپت، ہمینچو لوٹگا ایں؟ ہمینچو لوٹگا ایں۔ ہمینچو دپ چہ کجا چکاری؟ ہمے گپے نو دپ چہ بزگا انچو چوشو گنجائشی نی۔ ہاں۔ من گو تو بچار انگو آنگو بکن، اے بزوری۔ اے کئی زامات ایں؟ ما اے پازل کرا ما بو، پازل اے زامات۔ پازل اے؟ آؤ۔ ہم نو پشکا نہ دیر نو دی پشکا و دیر رہی نی۔ شر جاگہ نیست زانا؟ شر وقت گوشی من ہما جاگہ من دوست بی گوشی۔ دوست بی و شر شدری ماتا نی آورتا۔ آؤ۔ نو من گو تو بچا دگہ جاگہ بچا اے شر نہ چو زیادہ کم کے سست۔ تو دگہ جاگہ بچار مترا ہمودا ٹلینی۔ گوشی انا ما ہمدا بی کہ جنک قاتلے۔ نوں ما ہمے گپ ءَ حیران آں۔ گوشدار اما، کات شما پیری نوں مرتگے پہ قاتلا۔ کسان دل گترے وا۔ مارا دل مان نی ظالم، تئی دل چاری۔ گوشت پتریشی کہ مارا دل مان نی۔ ہو۔ آ قاتل سوچ جنگ و جلو والا ایں۔ تو کار سجو واز مالی تک جنگ ما قاتل چارے۔ گوشدار۔ ہاں، دلی تازہ کنے ما کم کے واز میں جنت اس کے دلی تازہ کنے۔ ادا پچے، شنا راست کچھ تو راست۔ ادا پچے پاد قبر آئیں تو پاد ڈننا رو تو قاتل گی۔ دا پچو انو بچلکا بھی ریش کن جان تشکی ابا واز بچلکا بھی۔ تو دا پچ پاد ڈننا بچلکا بھی نو تو دا پچ کسانے۔ ہو۔ ہو۔ شہر شما نشتگ زحمت۔ مرے کاشک چار نو کائیں لال دن کرو تازہ کاشک اتکا۔ انو اتکا کاشک، ہاں۔ ہو۔ ہما بیچار کو گوری اتکا گڑا مرمت راج زوری۔ او شر۔ زی ما شتا زی مائی و نیستا چی آڈانی کاشک تا بیکاریں سیت تے ما ولا گانے۔ کاشک وش نہیں۔ ہو۔ من چو لال جان۔ لال جان شتا بازارا۔ شما کاشک ہمیشہ؟ آ گوادر جندے بلائیں تاری کاشک ہمیشہ۔ اے و لال جان وڑا لاگراں۔ اے وشکی اڈا۔ کاشک۔ اے کاشک نا، اے شمچا۔ نچنے دراتکگاں، اے شر نا، کجا شر نا؟ نہ، نہ ترکتگاں۔ ادا بچا۔ اے چی؟ اے نہ ترکتگاں۔ یکی بے سرگی مان نہیں۔ شکیلو چچو؟ 200۔ پکو شنگ 200؟ ہاو، اے کاشک انو گران ایں۔ شر گڑا من چو شری ماہیگی کا نیم کلو کاش گو منی واسطہ ترکتگی نی مکان۔ شدری چون ئے؟ شکریں وشے نسرین تو؟ شکر چوک وشاں؟ الحمدللہ وش خیراں۔ بچہ ورد پک ماہیگ استی نا؟ پکی نیستی کاشکاں۔ ہمیں ترکتگی کاشکی آورتا۔ شر نیم سر کاش گو منی واسطہ گڑا۔ جنے سید تئی مرد جنے دے گرگائیں؟ کے؟ اے، دپت۔ دپت جنک چی کنو؟ یا تو صحیح نہ۔ ما صحیح نہ۔ پکو شابر برتا وتی دیر زامات۔ ما زانی دروتی زامات راموکے کاراں۔ راموکے چیا کارا تی وتی مرد گنوکے کہ ما جن گری۔ ما ایشا وزار نیستی درو راموکے کاراں۔ شریک بلے کجا زاماتی؟ فاضل زاماتی۔ پکو انچ جاگہ یلہ داتا بازل زاماتی۔ ما بے پشکا در رائی نی زنا۔ ای گڑا مال والا کجا چکاری؟ من نزانی شو پازل ڈاک جتا، دنیا ڈاک جتگا۔ گوشت کہ ہمینچو مال کہ رمک تو من تو داتا، من ہمینچو گوشت کہ بیدے من ہمیشہ دا پچا ہمینچو گوشت کہ گری ما۔ گڑا شرین گڑا ای ڈاک جتا گڑا ای او مال ایشے نیستی۔ ای چتا سرکاں؟ من نزانی ہم دات کہ من زمین نیستی بہائی کی من جان گری ما چکور بوتم دات کا۔ ہاو ای زمین ما مایا دیں، یہ زمین منی چکانگی، ما چکانی واسطہ یک تو چکان بارے کجا کار کتا زورتا، ما ہمشہ دینی کہ رو جان کنتی۔ ما نزانی اتکا مدر رحمت، دی درو رحمت گنو کتا، دی زامات کار نہ کتا۔ رحمت کار نہ کتا، رحمت کار نہ تی مرد وقت است ما چکور تا کہ ما جان گری۔ چونے پہ جانا؟ پیسرا نہ گوشت کہ من جان گری۔ انو تئی زامات گیب جان پیچ کر۔ دپت جان مگری کاشکنو واما بداں۔ صحیح گوشی، چک۔ گندے؟ اے بچہ ما رکائی دا، تاپت کی دپا گو لال جمار گٹ کہ مرچی ترا وام ندی، باندا ترا وام ندی، ہر روم گشی ترا وام ندی۔ اے چکاری گوتی پیر مشی را کہ جان گری، گڑا کور نہ مشی واما بدا، کلو آرت بیاری۔ تئی زاماتی نبو۔ میں مردی گنو کتا۔ تو وتی مردی مچ کور کہ ما جان گری۔ بچا، منی مرد۔ برو شما ما۔ دپچ۔ ہاں۔ درد دے، صبر کم کاش کا یکی کائی۔ ایشی من دعا پہ دعا کتا چی بوتا سن۔ بیا۔ ہاں، بارے جنی۔ چی آں بارے جنین؟ ما ماہیگے سرا مرچی شتگاں۔ ہاں۔ من یکے گوشتگ ایشی تو دپ زاماتے، تو کجا زاماتے؟ اے ترا گپ کیا گوشتا؟ تو کیا من دے گوشتا؟ ترا کے ہمراہ بوتا تو شتگے؟ نہ، اے وڑے گپ نی۔ چطور اے وڑے گپ نیستی؟ من مرچی نسرینا ماہیگے سرا گٹ کتا، تو گڑا چشی مردمی لال جنا واما بدے، کلو آرت بیار۔ تو چونے پہ جنے گرگا گندی کہ من مشوکا یلا دی شیکر کی، ہمیں واسطہ تو شیکر کنگا ہے۔ نہ جنے، اے وڑے گپ نی۔ گندوی مکا، تو چم نسرین بلکہ مسکرا کتا۔ چطور نسرین مسکرا کتا؟ ہمودا منا گوشی، گوشی کہ مرد، تئی مرد شتا ہمودا پدا شی ڈھکے جتا۔ تو بلکہ چم ہمیں زمین نہ داشتگا۔ اے زمین بترک، من ترے نہ دینی، اے منی چککانی گئی۔ انا جنین، اے وڑے گپ نی۔ چطور اے گپ نیستی؟ تو نبرتگ گو نسرین؟ انا ما سہی نا۔ پدا انچو جاگہ یلہ داتا، پدا شتا پازل زامات بوتا، ترا زنم منی پاشک دیر رائنگی۔ گڑا پازل زامات ما بھی دگہ جاگہ بی بی۔ اگہ ترا زر و مال ہستی ببو، ہاں، بلے اے زمین نا چما مجا، ایشی ما ترا ندی، منی چکانی نصیبا ببا۔ تو بلکہ چم جتگا می زمین واسطہ، اے رمکو زر موچی، اے بلکہ ہم ہفتگ جنگی، تو نو رمک اکلا مکپ گو۔ ایشی وتی ترو حال داتا سجے بازارے گئے تا۔ اے نہ جنین اے وڑ نہیں۔ چطور اے وڑ نہیں؟ نسرین منا ماہیگا سر گٹ کتا، لال جان بچا گوشی گڑا ترا کہ زر رستی گمنی ماہیگانی واما بدے۔ گڑا سائیک گوشی گونڈل، گڑا یہ ڈپ تا دا پارو منا گٹ کا۔ لال جانے زانا منا چچو پہ۔ ما زانی تو ما زرت کئی واسطہ برے، برے چیرکانی برے کئی واسطہ لال برے۔ جانے یا 200۔ 200 کا 300 منا مرچی گٹی کتا۔ گڑا سور مکا۔ اے واما بدے۔ اوف۔ شماری رحمتا یہ گپ دروگی جنی۔ دروگی نہیں، شماری رحمتا گٹ کئی۔ بلے اے وڑی گپ نہیں، شر مار شتا، من رحمت کرا۔ بلے منی زمین نہ ہچ خبردار۔ شر، شر مار شتا پر رحمتا۔ برو رحمتا۔ ٹپتا ادا۔ شریں کارے کتگ ادا ٹپتا۔ بچا رحمت۔ یا دپچ تو ئے؟ آؤ منا۔ آؤ۔ بیا۔ تو باری چوشی کارے کتا؟ ما چے کتا؟ نو وترا تو کار کتا، چے کتا؟ من ترا بلائی رازداری کو۔ آؤ۔ ما پوکیا ترا لوگا چے کشے، من گو بری ڈنا من تو گپ جنی۔ آؤ۔ ای زاماتی گپ من تو ڈنا جا تو چادر لمبا بس تو شتے ترو حال دا وتی۔ ما ترو حال نہ تا، ما نزانی ما سہی نہ، ترا کیا گو؟ چطور سہی نہ ہے کہ مرچی مائیگی ہے سرا تئی تروا منی جان پر ریتکا، پر ریتکا، پر ریتکا، پھپ کتا را داتا منی سرا۔ اے بلے وہ حرابیں ہبرے نہیں۔ ما تو زانے منی دپان گپ پوشتی، تو منی کسانی ہمراہ، تو منی حالا اے حرابی ہبرے نے، تنیگا ما زامات نا، تنیگا منی سور نہ ہوتا، تو پیسا ٹمبک رمبک کتا، تو نزانی نا سرپدے جنینا۔ ما ٹمبک رمبک نہ کتگا۔ ای ما اروچی من تو درات کے شتے تو منا توار کو۔ ہاں۔ گڑا ای چوکا منا جوس کو کہ ترا دپچا لوٹتا چیا پا خیری۔ ما نو ہمیں گپ تو حال دا۔ ما ہمیں گپ کہ ای وڑ، ای وڑ، ای وڑ، ای وڑ۔ دپچ۔ اشترے دوزی و کنکیں زکائی بی۔ تو زانے منی لاپا و جاگا نکن چوشیں ہبر۔ ما و ہبر کئیں، بلے وہ چوشیں بدی ہبرے نبوتا کہ من کتا۔ اوفو، نیک بسر تو کم صبر کتی، آئی جوابی بیات کہ آئی تنیگا منا نزرتا، تو پیسرا ٹمبک و رمبک کتا سجی ملک۔ ما ٹمبک رمبک نکتا، ما پدا گوشتا کہ پازل ہے، پازل ہے، ای وڑی آ وڑی پازل ہے چونی؟ پازل ہچ نہ، آ منی وڑیں انسانے، بلے من گوشی آ کم کہ چو اٹا سستری ما ہمی گپ۔ تو پدا بادشاہ چو گپتا؟ ما پدا بادشاہ چو گڑا تئی ہمیشی یکی نہ آئی۔ آئی۔ او چو تئی ہبر شریں و راستیں، بلے بزاں ما ہمے مچیں کو تو ہمے دانک من دور دا تو ما ہمے کیسا کو، بلے من نزاں من ترو روتے تئی پدا جنین کرا نیک بسا تو کسان دیا منی دژمن بوتگے۔ او، ان ما کجا دژمن بوتگا؟ کجا انگا گوشے کجا؟ مسکتے برتیا۔ او۔ وا برتی وترا کنائیں تو منا را دا۔ تو وہ کارگی نہ ما کاری نہ بوتا۔ وہ پوٹے ٹیبا تو وا لیکو بوتے۔ ما لیکو بوتے۔ منا گو کہ پوٹا نہیں آئے۔ ترا خدا ہا پٹک تر کتا نیک بات تو نو منی گو گناہ نہیں۔ من ترا گو کہ برتی مبو۔ من تی دیما مان نہ ترتا۔ تو ہما 17 سالی گپاں زورے یا جا کنے انچیں گلہ کنے دپش تو، تو ما نزانیں ترا ما چتو بکئیں۔ ای وہ انچکیں گپے نہ بوتا تو مست اتکے۔ شر رامو منی دل گوشی۔ ادا ترا خلق کن، یہ آقا زبرتی سر برا۔ من انچو بکتی تو شر، بلے تو شر انچوشیا۔ ما زانی دل نبی تو اشکیں گپاں جنے۔ دل نبی، دل نبی، دل نبی۔ ہمیں دانک ای وڑی نہیں نا۔ آؤ۔ تو کہ آودا نا، آؤ۔ ہمیں ہڈے گپ جانا کہ ہڈ پکتری، گوشت پکتری، ما زان رحمت دلانائی۔ منی زاماتی۔ دپچ بلے ای وہ راستیں گپی۔ ای وہ چاراں، مردم ای دگہ چاراں، ای دگہ ہم تحقیقات کناں، کئی ذات شترے، کئی ہڈ شترے، ای وہ حرابیں گپی نہ بوتا۔ بلے پدا ہمیں تو زمین نے گپ چیا جتا کہ دپچ گوشتا من زمین نہ با کئی۔ زمین نہ ایشی کہ منا جستی کو کہ دپچ چکو کاری۔ کجا چی سور و سانگ کن، دپچ چی است؟ انگا میں زمینی ٹوکری ہستیں گوشتیں کہ من دینی گراکی اتکاں۔ منی خیالا تو اے گپ وتی ترو و جنا حال مدیا تو گوات بے۔ ما ہمے وڑا ای دپا چ ما زانے اے گپ تے راستے۔ ما تا ہبر مکئی، ما ڈمبری ما زانے۔ تو رحمت مردمی نہ۔ تو ہمے جنے گرگا، ہما ای تئی دیم چو پورا ٹوپا ٹوپا اے من سرا۔ تو بزان، تئی جان بزان، تئی ترو بزان، مرچگا بعد نا من گو تئی دوستی و سنگتی ختم۔ تو گڑا تو دپا چی وڑ مکن، بیل منا، بیل، بیل، بیل منا، بیل۔ اشی نہ، اشی دپا چا زار کو بزگا۔ ما چی بکنی؟ ای شومیں جنینانی دپا ہوں گپ نہ اوشتی، ہچکے گپے کنے، برو آئی حال دے، برو آئی۔ بلے انچو تو وا شومی دپ رمات، تو وا شومی تئی دپا کہ گپ کہ نہ جلی، ما چون بکنی؟ زار کو میشی۔ نزانی بارے۔